دوستان السلام علیکم. د چند روز گذشته کی یخ هم زیاد بود، گیس هم نبود. یک دفعه 4-5 روز پیش یک پروتست در پیش دفتر گیس شد، یک مظاهره یا تظاهرات. یک دیگه زبات نیشنل پارتی که روز چهارشنبه که دوشی ما هم رفتم. دوشی بس رفتم که ملک نذیر بازی صاحب هم دا بود، یک سوشل اکتیویسٹ، یک باکولی پشتون دیگه هم دا بود. از طرف خود نیشنل پارتی چنگیز صاحب هم دا بود. یوا صاحب اصغر صاحب دوستا قدر بوده، مجھے خاتونو هم بودد، مرتکو هم بودد. مجھے دان دروازه دفتر گیس درنه داده بود. دوسری دفعه که مو درنه میدی بس دیگرو که است اغنو رشخان منا بلو 4 رشخان منا یا 50 رشخان منا خبر نیم خودون چی گیس درا چی بلا یا خودون چی مت ندرا خودون چی نمیتونه می قرار کنه. از مو کو مجبوری دی اخی کی گیس نباشه رفتا پروتست نکنی چیز کار کنی. هم مسئله کونه مگر نلغا تا کی گیریا نکده ویه نکده یا چقرا نکده نه مادر شیابه شور شیرم نمیده، یه شور شیر نمیده. بس متاسفانه پاکستان، افغانستان، ایران یک بلوک کشورات دنیا هست تاکہ خوب غدر جکسور نکده ولا یا حقوق شہری حقوق طور بده، مدنی حقوق مدنی طور بده یا حقوق سیاسی طور بده یا طور د نظر کو بیره. بلکہ بعض غیتا کی طرف سے تھا کہ وہ موٹر در نہ دے وہ درگاہ مرگر میدان کرے سے چار سر پرفو نہ کرے کسے متوجہ نہ مشای اس کس دغم دنیا امور اعظم مردم اگر چ کم ہم دبت لیکن بسیار مردم با استقامت بود. مجھے استدرائی دفتر ربن کدا بود بڑے دفتر جنجال جوڑ کدا بود دیگا. بس دوستا ازما پیش رفتہ بود قدی ایم ڈی بسیار دیر گپ زد. از مجھے کیا بعد بس خود ایم ڈی بود ڈاکٹر رمضان بود چنگیز صاحب بود امنا تقریر کت دو تقریر کوئی نا تمام شی مشکلات مردم رم گفت. بس از بعد رم گفت کہ گونا پر نمائش ڈاکٹر رمضان تا تقریر گرفته دیگا. ایک دنارا بلدے ہزار ٹون ایک دنار بلدے مریاباد ایک دو دنا نفر انچارج مقرر کدا کہ یار کس مشکل درا مجھے قدم زنار رابطہ کرنا دار گلی کی گیس دیا باید امینار حوال بھی غیر ازو پائپ مائپ کی دکار دا کدم جائے ہزار ٹون وغیرہ انارم ملیشی گپ زدہ شد. ایم ڈی کو بسیار نظر از ما بسیار مخلصانه طورا گفت اگر از بس شباشا تو ما خوش ندارم که خاتونو باید پارا و مادرایم باید اینجی احتجاج کنم. خلاصه نتیجه چی شده که گیس میست روز شده. البته یک پیشنگویی دیگه هم است حکومت در اون منکره مگر یہ غلط ہے کہ از 21 تاریخ امضی ماہ تا 25 تاریخ مگر درجه حرارت تا -20 را د کوئٹہ مورا تا -30 دا زیارت مشا یعنی بسیار زیاد یک مشا -20 یا 25 مشا کوئٹہ. یک دفعہ زمانی حکومت بے نظیر دیاد مستا کہ ماں دا پیپلز پارٹی بدی ہم زمان تازہ دا بچا دا گیس برتی شد دا سنرزا مرار مام دمو زمان برتی شد کہ ابدا یا 18 بود -17 یا 18 بود. بلے روڈا متر ہوا بعد ریاق صدا بود بلے روڈا نہ برف کدت نہ بارش کدت امور بسیار کلو ایکسیڈنٹ شد بسیار کلو جورو بازو پای مای میدہ شد دیگا. اورم باید ما دیات شما بیدم کہ اگر ہمیں رات شد پیشلوکی بندوبست کن سلنڈر ملنڈر دا خانہ برے کوئی ہر چی بندوبست کی میں تنین دا مقابلے یخی چر کی اگر چی ایم ڈی وعدہ کدا جی پیشم کلو وعدہ کدا دفتر گیس مگو گورن توخن گیس واش دا مو خانہ پی مردم چلپن مکت گیس ہمدا تا خانہ مرسید گیس واپس گم مشد. ایک دفعہ تر آوازہ شد ہم پیشن دفعہ کی علاقت مبتا انتخابات رہی گیس ہستے انتخابات کونسلری کو اعتبارم نیا بخاطر ازی اعتبار نیا کہ ای پالیسی مرکز ہے ہمیں گیس میس کی مورا نمی دیا ای پالیسی مرکز ہے. خیال ہے کہ 10 سالی 1950 سال بعد از آزادی پاکستانی گیس میس پیدا شد مجھ خبر نہ بدی
مو هیڅ خبر نه بده ګایز پوره پاکستان د قیمت یاو مبر درو مو شک ورک نه بده کی دزمو د بلوچستان ګایز پیدا شته یک چیز ابا بری تمام معلومات تمام شم بگم کہ تنوع بلوچستان د پاکستان 4 صوبہ ہے تنوع بلوچستان نصف پاکستان ہے 46% ایگو کس 44 مگا ایگو کس 46 مگا 46 یعنی 50 دیکھا نا نیمی پاکستان تنوع بلوچستان ہے نفوس شم کم آبادی شم کم بلوچستان ذخیره طلا شي بسیار کلو ہے ذخیره نوکری شي مس شي کرومایت کی جپسم بسیار کلو معدنیات داره لیکن 1 روپیہ فائدے شي د بلوچستان نه مرس ہمارے زمانے کو گا کی بدک اس طرف اسکول سال یک دفعہ دو دفعہ بڑی چکر مبردک مختلف جائے پاکستان اسکاؤٹ را مبردک مدہ اسکاؤٹ ہم بدم دیگا اسکاؤٹ ایک فائدے شمی بود وہ کلو چیزا آدم یاد میکرا ایک فائدے شمی بود کی پاکستان را مختلف سارا اس چکر مزدی بس دو زمان دلاور بچا کو تکیبیا بوری ایک بلو پچ چا بود بیا بوری زگو دکان ابھی تر زوستوی دیگا شوخی منی شوق منی بیا بوری پان بخری اما خوب پان داشت آنا بود مردان چی دا چار آنا بود مورا افتی پان آرڈر دیدی توغنی کی یار کس مایا ایگو کس یک دن سگریٹ میخرا امنی چه بز مورا ایگو کس پاکٹ میخرا دا جیب کمنا دیگا اما دما کی ایک دن سگریٹ میخرید محمد سگریٹ میخرید ایک دن آتیش ہمیشہ داغ بود گریزا پای پی تلی بود از من ازو بور مشت آتیش داغ کنا مورا مو تا کی قص کلو بس زوستو کلو بدی دیگا تا کی او پان زور کنا وہ مشیشتی مشوقی مستی یہ لگوئی ام مکجی دیگا بس ما دکاندار پسان کدم کی یہ چی بلایا شموز کجام دین ماک مس کوئٹام دم یہ کلو خندقت گفتیز کوئٹام آیا تجھ طور خبر نہ دے ماک موید نجدے یہ خبر نہ دے خوب پاکستان تمام شہرائی شی 25 سال پیش ازی گیس استفادہ مقدمو 25 سال بعد بلوچستان گیس ہمات امزون کی گیس بول سوئی امون جی تابالی ہم مردم چوب در ملیا تابالی پورے پاکستان از گیس مو سیر شد بیخی کوریج درد گرفت بلوچستان صرف شاہ آفت شار شی گیس درہ آلی خوین از نزدیک سسپن کاری ازم یک فیلڈ دیگا نام درہ از انجام گیس پرشدہ ابھی رقم مو شما توقن مقایسہ کرنا کہ ہر جائے کی ہر معدن برم شاول حق امزو مردمہ لیکن دا یک جائے کی انصاف نبود دا یک جائے کی عدل نبود شما خود خود مقایسہ کن دا کجا کوتلیا جگہ کانی مسی آئینہ کا خدا خبر کی بدخشان زمرنود چیزا ہے نا شما بزورا خودن شو فکر کن مقایسہ کن دیگه دار جای کی عدل نبود وہ انتر مورا مو یک وقت کی دا بلوچستان طلا پیداش نبود یہ ترمگفت کی پورا پاکستان اطلاع اگر سودا کرنے پورا پاکستان مردم دخنے خبیش چل پس کی خواہ کنا دولت خرج زیار میں یہ قص کلو اطلاع ہے لیکن بلوچستان خصوصاً علاقے بلوچا آوی خوردوی خند رہا وہ خودون مدبناتی خودی کا خودون چی خبر دارین مقدی کبارا برے عبرت نقلنم برے درس نقلنم مگا قلمند ہویا کی از دیگرو یاد بگرا بیوقوف و آدم احمق ہویا کی دبلی خود خیاد نگرا دیگه مو شما یک چیز را امی چیزا را باید توخنی که دا کجا قدزمو چیز رقم مشا بلوچستان چی رقمه سین چیز رقمه علی پنجاب خسار از مو آرغید احسان منه که مو شما را گندم دا دیگه نا راستی چی مرکز حکومت مرکزی از مو پنجاب دمینی پاکستان فل خیرات خورا تمام چیزای دیگه صبح جمع کدا خودنش خورده رہی ہے او مو کستے خودن مو یک چیز نداره هم زمان کی تازه دا تاجیکستان بعد از تفرق شدون شوروی یک پالیسی گلاسنوس جور شده بود تاجیکا در ریډیو تاجیکستان انټرویو مدت مګوتم سیوای خوب مو د کاټن کی پیک بنی امور د بازارش نمنګرنی او تمام د ماسکو مورا د خدا کجا مورا مو خودم هم سیوای ګندا به جرګیش مخینه قومی کی شعور نه داشت قومی کی سیاست را بلد نبود کای ما سیاست دنم او تو سر سیاست دنی سیاست را کما ازی پیشم قدشمو گفتم کی تعریفای بسیار زیاد درک کنټرول یکشار بندوبست یکشار و ما کی کدام تعریف سیاست را خوش دارم ہمیشہ برای شم گفتم ما او سیاست را خوش دارم کہ مگا اجتماع را برای یک هدف خاص اجتماعی تربیت کنی دیگه یہ کہستا ادازی فخر نکن کہ ما دا سیاست کار نمیگرم ما دی اقل کار نمیگری آگاہ باشی سیاست را بفهمی چرا کہ اگر دا سیاست نفهمی دی و سیاست نکدی بدترین آدم بلیت واقیم مشه بزرگ غید بیا گز کو دیگه نا سیاست را باید تمام بفهمه
سیاست را باید تمام آگاهی داشته باشه. مو خو سیاست آگاهی نداره که همی قصالا همی تر منده دیگه هیچ اختیار نداره، هیچ حق نداره، هر چیز مردگرو مخرم مور نمیگه دیگه. یک مشکلی که مو داره یک موضوع که درو تی تمهید بستا کدم نه تاکہ شور نہ کنی، تاکہ واویلا نہ کنی، تاکہ آواز بال نہ کنی، نہ حقوق مدنی یعنی سیوک رائٹس در تو ملاو مشا، نہ پولیٹیکل رائٹس حقوق سیاسی در تو دگیر تمایا و حق ہمیشہ دبارے سے گفتہ مشا کی حق گرفتہ مشا دادا نہ مشا بلدے گرفتو باید تو بقص استعداد داشته شی چرا مو حق نداره حق گرفتہ نمیتنی کہ مو منه خو یو تبدیلی تبالی اورده نمیتنی مو تبالی منه خو یو تبدیلی اورده نتنسته مو کارای مو گینا کارا لیکن نتیجه مو توقع منی کہ نتیجه تغییر کنه نتیجه تغییر نه نه امو آیت رو بخی سیدہ شو تمام شو یاد گرفتین ان اللہ لا یغیر ما بقوم حتی یغیروا ما بانفسهم. علامہ اقبال دا اردو یہ دا شعر برگردان کردہ دیگا کہ خدا نے آج تک اس قوم کی حالت نہیں بدلی نہ ہو جس کو خیال آپ اپنی حالت کے بدلنے کا. یعنی ہر قوم کی خود چی دا فکری تبدیل کدونی حالت خونیا خدا برے زینی کہ بس حالت چیز پیس خود کو دل چی بوس حالت ازوار تبدیل کنا خودون مو باید کنی یعنی چی مانا درہ تاکہ عمل مو بدلی نشدہ نتیجے مو بدلی نمشا یہ باید بفهم تاکہ کردار مو بدلی نشدہ نتیجے شم بدلی نمشا اگو نتیجے نو ازی خاطر مو فکر نمی تنی کہ مو کردار مو گئی نا کردار مستن چکار نہیں تازہ اگلالے ما اگو ٹھیکدارا دا آسٹریلیا ویڈیو شمدہ گیلا منا کہ مو یک جائے را رفتم 70,000 روپے پیشکش کدم برے رنگ روغانی یک چند یونٹ خانہ یک چند دنا پائے چند دنا خانہ لیکن وہ مگا کنا ارزان کو مگا ما بسیار دل کو کٹا گرتا 30,000 قدم وہ کو دب ابا فلانی امداد 15,000 بنوا برادر از برای خدا زمان شاہ مو قصدیات وہ زمان جی قصا گاہی نہ بودی قص کلو نہ ٹی وی بود نہ دیگا بود ایک اخبار بود مردم بورم ہر کس خریدا میں تنیستا وہ میں خاندک دیگا وہ زمان کیستا تومان ایرانی آف تومان چی $1 بود دا پاکستانی $10 چی $1 تو وہ زمان از پاکستان دیگا زرگو نوکریاں کرے علاقہ دراف کنجی برے کار کدو چر کی یک تومان چی زمان شاہ یکنیم کلدار مسود یکنیم روپے پاکستانی مسود مردمی افغانستان ہم کیستا اونا ہم کیستا ازنج میں مت مردمی ہندوستان سکھا زیاد دا انڈیا دا ایران میں مت کار مکت مردمی کوریا میں مت دا ایران کار مکت مردمی اسرائیل میں مت دا ایران کار مکت ایران یک ازی کشورہ بود کی کار بسیار زیاد بود دونجی مردم ازنج بسیار کلو پیسہ کمائی کدر میں مت کشتارگاہ شروع شد یعنی مذبح خانہ ہائی مرغ خرو کی گوشت خرو سودا منا ازر گو گروپ مورف دیکھ مذبح خانہ دیکھ کشتارگاہ کار مکت بزن جی مطلب خوب پیسہ داشت خوب پیسہ کمائیم کا دار مرغ کی حلال مکت کوری شکدن تخم بود تخمار جدا جم مکت بسیار خوب کار مکت پسان مردم کی کلو آمادراف کولو آمادراف بزینا چکار کت کی یک بلے دیگے خو مورف کار چی خراب مکت گفتے خودن چی پڑا مکت مورف دون جی اگا علی دریاب کیستا اسود فی ٹرک 40,000 مگرما 30,000 مگر دیگا آدم میں خبر مشد کی 30,000 قدم میں مت مقدم آپ 5,000 مگر مو تیشہ دریشے خود خمیزہ دی مو کار یک دیگے خورا خراب مکدی ام روزم ہمو ترہ یگو گب کی بگی کس دلیل ندر منطق ندر خوار مادرنا ام روزم ہمی لالیہ میں کدا آسٹریلیا گیلا کدا انمی صاف سترہ مطلب شمی ہے بسیار واضح کہ مو بوری گو جائے کار پیدا نہیں دیگا آدم مایا ازوک دار زنتر یعنی کہ مگمار آفتم وقت کی بلدے مقص خانہ کی مار رنگ در معلومات قدم $8,000 خالی رنگ ازو مشد یہ قص کلو آدم را تنخواہ میں دی کہ کار منا کاریگر سامان دا کارا یا گلوک برشت خراب مشا یا گلوک وسائل دگایا کہ کنا کھنڈو مشا بس رفت آمد دی ٹرانسپورٹ ہے بس خود تو چند فائدہ منی کہ دا 15,000 یار ما ایدی گبرا بس ہم ای گبا مثال بھی دم اینی یک مثال ہے کہ مو عمل مو تغییر نہ کدا مو دا سیالدری مو گئی نا سیالدری ہے مو دا نظر سیالدری نی دا روزہ خانی سیالدری منی
مو دا عرسی دا توی سیالداری منی، مو دا کالا جوړ کدو سیالداری منی، مو دا موٹر سیالداری منی، مو دا خانه سیالداری منی. پیسہ قرض کدا پردہ میگری بلدے خانہ چرک فلانی درہ پیسہ قرض کدا رنگ منی چرک فلانی خانے قنزور رنگ کدا ہزار چیز رہا ہر کار رہا اتا کوئی حالی لمکم باز مردم کار شمائے دا ہر کار خو مو سیالداری منی. وقت کی مو تبالی عمل خو تغییر نہ دے اعمال خو تغییر نہ دے، مو کردارائی خورا تغییر نہ دے، مو نتیجے تغییر نو چر توقع کنی چر توقع منی. اگر میں خائن آزاد باشین بس کارای خورا تبدیل کن، عمال خود تبدیل کن، کردار خود تبدیل کن. اگر میں خائن عزت داشتشن باید کردار خود بدلی کن، اگر میں خائن آبرو داشتشن باید کردار خود بدلی کن. تمام زندگی شمور از برو مردم ٹونکی میدا تبالی ٹونکی میدا یک شم گپ زدین دیگه شم برادر داوکری بجای کی دلیل بگن منطق بگن داوکری منن. وزی خاطر ما علمی تمام گبار علمی تمام گبار کی گفتم ودا مقصد از ما خالی امی بود کہ ہم کونا کونا خاصیتائی مو دجایا تبالی کونیا خاصیتائی مو ہستا. اگر کونا خاصیتائی خود تبدیل نہ کدی نتیجے تبدیلی باید نیا. آزادی فکر نہ کن، اعتبار احترام فکر نہ کن، یعنی آزاد خاندو یونیورسٹی رفتو جواب پیدا کدو کار پیدا کدو ان تمام چیزا توقع نہ کن. چرا یہ عالم پای یک دیکھ کشنیم ما امروزم قد دوستا گفتم ما دا پیپلز پارٹی بدم ڈائریکٹ مرا برتی کدا بود پاسپورٹ آفیسر آزرگوی خودن و بخیلی کد باز انجی کنہ شد مرا ایسوسیٹیڈ پریس تاج ایدر صاحب لگن باز آزرگوی خودن و بخیلی کد نا مو تبالی ان ترس تے یک دیگه خورد ایچ قیمت احترام ننی ہزار دفعہ زاری قدم کو برادرہ ای کگو کار ندرہ دمی کارار کی مثلا مو شما دا سیاستدار کار منی خوار مادر اینا ایچ کار ندرہ این مہربانی کن دلیل بگن خد ایک دیکھو منطق بگن ہو سکتا ہے یا آدم غلطی کرنا یعنی ما مکم دیگا شاید گبائی میں غلط پشا نا ہمیشہ مکم یہ دلیل بگن مطابق شدہ مقابل شدہ کری نا کن دیگا ما از تمام سے مخواہش نم کہ اگر میں خائن کی نتیجہ بدلی شنا اگر میں خائن کی نتیجہ بہتر شنا ہم عمل کو بدلی کن ہم عمل کو بہتر کن. امیدوار ہم کی ہمیں چیزا مسائل ربو فامن کیا رہا یک پائی دیگے کش نہ کنی یک از دیگے کو بخیلی نہ کنی حسد نہ کنی وار جائے کہ ہر چیز دکار وہ دا حکومت انجی آواز بال کنی دا طریقے سے نہ کی بے طریقہ صحیح معنی سیاسی احتجاج کنی. یا علم کو امیدوار ہم کہ بھی بیس برقرار باشا لیکن یک بہانہ بود اس پس پوچھئے موایت قرآن بلدے شم گفتم ازو بات ہمو یک چند نا کردار ازمو کی درو ہم گئینا کردارا اس خاطر ازو نتیجے مو بدی نبشا انار دا خدمت شمرس کرم امیدوارم کی ہمیں گبا کم دا درچم خوردہ بشا سلامت بشا.